عمر راغ رضی اللہ تعالیٰ عنہ عمر دی خان عمر اسے اس پہ چتا پاسے دلے ہوئے تاسو منگتا دے عمر ایمان ثابت کے ایزا مڑا مورت اللہ نے موبائل کی اولی کل میں تما تخپل پلار ثابت کے چتا دے پلار نا واقعی دد نتا پیدا ہے تخپل نمور میڑے نشی ثابت ہو لے تصویر عمر اسلام منے دا قرآن گواہ دے عمر آگا سڑے دے چھ پزمک ہے دے خوخی پارش اللہ خوخی بکواس کے بیمان ہوئے عمر اسلام عمروی رضی اللہ عنہ محمد صلی اللہ یا رسول اللہ کیا جنازے تمخی کی گی یہ عمر معلوم دے رہا تھا معلوم دے دا جدا مسئلہ دا بعضی تاریخی روایت چھ جنازہ والا حضرت کردہ بعضی ہوئی چھ حضرت چھ ورس سے جنازہ شیوا منگ پا کسا کار دے کہ حضرت کری نہ منظوری کی جنت تا پی نشت لینو سکا ہوا سرا عمر خواہ کڑا چھ دا دی بیمانا جنازہ نوشوے عرش بانی اللہ خواہ کڑا قرآن پایتنو کی دے غغوے نارالا وَلَا تُصَلِّ عَلَىٰ أَحَدٍ مِّنْهُمْ مَاتَ أَبَدًا وَلَا تَقُمْ عَلَىٰ قَبْرِهِ اے پیغمبر ددا سی بیمانا ملعون لعنتی جنازہ چرتے ہونے کی او جنازہ کول خوغتا خبر ددا سی بیمانا پا قبر پا خواہ کیوں ندرے گی چا خدایا دا سڑے او بخی دے دعا تو مندرے گی منشو عمر پزمکا خوخی اللہ پارش خوخی بلا موقع دا عمر وی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم زماز رخواری چیزا مقام ابراہیم دا زمانگ دا غیرتی پلار ابراہیم زید نخد پدی کی چی منگ دے زے کی دو رکات اکڑے وی نبی علیہ السلام فرمائل عمر سو پوری چا اللہ رب العزت دا حکم نہیں کڑے نو منگا غا اجازت نہ بغیر مقام ابراہیم منی دو نفل نشو کولے اللہ چی خبر واوری دا وی عمر خوخ کڑی دی عمر خوخ کڑی دی ما خوخ کڑی دی آیتو نرالو وَاتَّخِذُوا مِن مَقَامِ ابراہیم مصلا انہوں سے مقام دی ابراہیم علیہ السلام او زیدہ مانزو مکبن زما عمر خوخی برائی زخوخم نن ملعون راغ غوی ماتا دو عمر ایمان ثابت کا تما تخپل دمور میڑ ثابت کا چو واقعی تا ددن لگی دلے تا خود شامی غریبان پیداواری اشر جمع شوے دے قضی چڑی او دے شیری اغین لگی دلے خدا خبر دے سوکو عمر خبرو کی باز مکو عمر دے رضی اللہ تعالی عنہ اوہو سبو ہوئیو منگلہ دا صحابہ دا شان بیانولو اگا چلی نہ راجی سنگ بیان کو اللہ عزت راضی ما لانڈا تاتا ہوئے ما چدے چاہ دارالعلوم بیت اللہ چدے چاہ زید دین دیز دا کولو دارالعلوم بیت اللہ استازی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نصاب تعلیم کلام اللہ امتحان اغسطن کے اللہ پرچہ کمک امتحان اغسطے دے صحابہ کم پرچہ پاس کرے دا التقوی دا ٹول قرآن ایتو نہیں دیزا ترانوں بیٹھے بھی لگی استاذ رسول اللہ نصاب تعلیم کلام اللہ او مدرسہ دارالعلوم بیت اللہ نصاب تعلیم کلام اللہ دارالعلوم بیت اللہ استاذ رسول اللہ نصاب تعلیم کلام اللہ پرچہ کما پاس کرے دا التقوی ممتحن اللہ ما امتحان اغسطے اگا ما پاس کری نن راضی ہوئی تاسو منگتا دے اگی ایمان ثابت زم مڑا ہویا دا یہ لن جواب دے پل پلار ماتا ثابت کا چواقعی تددن پیدا ہے فاشوی